بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اساں امید کرنے ہیں تساں سارے بالکل ٹھیک ہوسو۔ سارے کولوں پہلے اساں تہاکوں عید دی مبارکباد پیش کرنے ہیں۔ اوندے بعد اساں اپݨی اڄ دی محفل دے مہمان خصوصی جناب نوید انور قیصرانی صاحب کوں اساں welcome آہدے ہیں۔ بھائی جان، تساں ساکوں ٹائم ݙتے، ساݙا ماݨ ودھائے وے، ست بسم اللہ۔ اوندے بعد اساں جیڑھی اڄ دی غزل پیش کریندے پئے ہیں، ساݙے علاقے دا ہک بہترین جیہاں گروپ ہے، اوندا ناں ہے ڈاگرا گروپ۔ انہیں دوستیں دی فرمائش تے اساں ہک غزل پیش کریندے پئے ہیں۔ غزل پیش کرݨ کولوں پہلے جیڑھے ساݙے ڈاگرے گروپ دے چند دوست ہن، اساں پہلے پہلے انہیں دا ناں چیسوں۔ سب کولوں پہلے پہلے فرحان بلوچ، جیڑھے ڈاگرے گروپ دے اونر ہن۔ انہاں دے بعد اصغر بلوچ، اوندے نال اشل بلوچ، منور خان عرف منا خان بلوچ، اوندے نال زہیر خان بلوچ تے یاسر عباس خان بلوچ۔ انہیں دوستیں دی فرمائش تے اساں غزل پڑھدے پئے ہیں۔ انشاءاللہ اساں امید کرنے ہیں تہاکوں غزل ساݙی پسند آسی۔ تساں ساݙی غزل کوں شیئر وی کریسو، لائک we کریسو۔ میݙی غربت دے شیشے وچ میݙا ہر یار پرکھیا ڳئے۔ میݙی غربت دے شیشے وچ میݙا ہر یار پرکھیا ڳئے۔ جیکوں پرکھݨ دی خواہش نہی، اوہو غمخوار پرکھیا ڳئے۔ اساں اعتبار اپݨے تیں ولا اعتبار نئیں کرݨا۔ اساں اعتبار اپݨے تیں ولا اعتبار نئیں کرݨا۔ ساݙا اعتبار کوڑا ہا، چلو اعتبار پرکھیا ڳئے۔ میں پنݨی ہم محل دے وچ، میکوں ہک رات آ ڳئی ہئی۔ میں پنݨی ہم محل دے وچ، میکوں ہک رات آ ڳئی ہئی۔ میݙی اوقات پرکھی ڳئی، اوندا کردار پرکھیا ڳئے۔ نوید خان توجہ۔ اساں تاں بس دیہاتڑ ہیں، اساں چپ چاپ لنگھ ویسوں۔ منا خان، اساں تاں بس دیہاتڑ ہیں، اساں چپ چاپ لنگھ ویسوں۔ او کیݙا ظرف رکھدا ہا، اوندا بازار پرکھیا ڳئے۔ میں آکھے دل کوں جو پرکھے ہوئے کوں ولا پرکھݨ دا کیا فائدہ؟ نوید خان، میں آکھے دل کوں جو پرکھے ہوئے کوں ولا پرکھݨ دا کیا فائدہ؟ ولا ای دل دی من ٻیٹھاں، ولا ہک وار پرکھیا ڳئے۔ آخری مصرع ہے، اڳیں عصمت جنہیں ادھ وچ میݙی ٻیڑی کوں ٻوڑیا ہا۔ منا خان، عمران خان، اڳیں عصمت جنہیں ادھ وچ میݙی ٻیڑی کوں ٻوڑیا ہا، ہا او وی ناخدا میݙا، انہیں دی کار پرکھیا ڳئے۔ شکریہ۔